بدين بچايو ڪاميٽي جي سڏ تي ترائي شهر کان نڪتل پيادل مارچ سخت گرميءَ ۾ 25 ڪلوميٽر پنڌ ڪري بدين پهتو. ترائي کان بدين پهچڻ تائين پيادل مارچ جي وک وک تي گلن سان اڳيان ڪئي وئي. پيادل مارچ ۾ بدين بچايو ڪاميٽي جي اڳواڻن سميت آبادگارين، هارين، سماجي دُرين وڏي انگ ۾ شرڪت ڪئي، جڏهن ته ٻارڙا پڻ پيادل مارچ جو حصو رهيا. پيادل مارچ بدين پهچڻ بعد ايوان صحافت اڳيان ڌرڻو هنيو ويو، جيڪي خطاب ڪندي اڳواڻن چيو ته سنڌ حڪومت جون ڪوڙيون ڪاميٽيون بدين کي برباد ڪرڻ چاهين ٿيون. هي شاخن سميت ڳوٺ ڳوٺ ۾ پاڻي تي جهيڙو ڪرائڻ چاهين ٿا، پر اسان انهن ڪاميٽين جي مذمت ٿا ڪريون جيڪي بدين کي پاڻي ڏيارڻ بجاءِ تباهي طرف وٺي وڃي رهيون آهن. هاڻي ڳالهيون روڊن تي ٿينديون. سياسي اختلاف پنهنجي جاءِ تي آهن، پر هاڻي پاڻيءَ لاءِ جهيڙو آهي. اسان پنهنجي حصے جو پاڻي وٺي رهنداسين. حق ملڻ تائين احتجاجن جو سلسلو جاري رهندو.